السلام علیکم، میں تہاݙا اپݨا مستری گل نواز کھوکھر تے تساں ݙیکھدے پئے میݙا یوٹیوب چینل صادق آبادی مستری۔ اے ساݙا ݙوجھا کم تھیندا پئے، اتھاں میݙی ٹیم، میݙے لیبر لڳی ہوئی ہے۔ اے تساں کم چیک کر سڳدے وے، الحمدللہ بہت ہی پیارا کم تھیندا پئے۔ مینا کاری دا کم ہے، خوبصورت کم، مسجد دا کم ہے، ڈبل منزل مسجد ہے۔ بہت ہی پیارا کم تھیندا پئے تے اے تساں چیک کر سڳدے وے، ماشاءاللہ خوبصورتی بہت ہی پیاری ہے۔ اے ݙو مینار ہن اتے تاج ہن پالکیاں، مزید کم جاری ہے۔ بہت ہی جلد انشاءاللہ اینکوں مکمل کر تے تہاݙے نال ہر روز دی اپڈیٹ، ہر ہفتے دی اپڈیٹ۔ اے ساݙا کاریگر لڳا پئے، استاد مستری یاسر صاحب کم کریندے پئے۔ مستری صاحب، کیا حال ہن؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ساݙے ویوزر کوں تساں سلام آکھ گھنسو، سلام آکھو سئیں۔ السلام علیکم۔ کتنے ݙینہہ دا کم ہے سئیں مستری صاحب؟ تقریباً سئیں مہینہ لڳ ویسی۔ ہک مہینہ لڳ ویسے۔ کم بڑا بریکی دا کریندے پئے وے۔ اے سئیں ساݙا مستری لڳا پئے، تساں چیک کر سڳدے وے، بہت ہی بریک اور پیارا کم کریندے پئن۔ تے ساݙی ٹیم دا اے وی ہک فرد ہے۔ پچھلے کم دی ساݙی ٹیم تساں چیک کیتی ہوے، ول تہاکوں ہک ٻیا فرنٹ اساں مسجد دا تہاکوں وزٹ کرویسے۔ اے ساݙا ٻیا فرنٹ تہاں وزٹ کریندے پئے وے۔ اڳلا فرنٹ وی تہاکوں جلد خان بیلے، ضلع رحیم یار خان، تحصیل لیاقت پور دا چھوٹا جیہا ہک قصبہ ہے خان بیلا، اتھاں دا ساݙا کم ہے درگاہ دا، او وی اساں تہاݙے نال شیئر کریسوں جلد۔ اے مینار ہن وݙے، چھوٹے، ول تاج، ول چھوٹا مینار، پالکی، اور اے ڈبل منزل مسجد ہے، خوبصورت کم تھیندا پئے۔ اندر مدرسہ ہے، بچے پڑھدے پئن۔ اے مکمل مسجد اور مدرسے دی باؤنڈری وال، خوبصورتی زبردست، اچھا کم تہاݙے نال اساں ہک شیئر کیتی رہسوں۔ ساݙی ہیلپ کریسو، اساں کوں فالو کریسو، اساں کوں لائک کریسو، شیئر کریسو، ساݙا یوٹیوب چینل سبسکرائب کریسو۔ بہت بہت شکریہ، اللہ حافظ۔